بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا
انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی جناتی يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين وقال سبحانه وتعالى في مقام آخر فخلف من بعدهم خلف أزاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا وقال النبي صلى الله تعالى عليه وسلم أول ما يحاسب به العبد يوم القيامة هي الصلاة فإن صلحت صلح سائر عمله وَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرُ عَمَلِهِ صدق اللہ مولانا العظیم وصدق رسول النبی الکریم پنج ویلے رب دی نماز پڑھ بندیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا او پنج وقت جڑے وی نمازاں نے اداو دے اللہ تے رسول کولو مرتبے پاو دے پنج وقت جڑے وی نمازاں نے اداو دے اللہ تے رسول کولو مرتبے پاو دے تمہیں پڑھ تمہیں پڑھ رنگ جا محمدی چ رنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا اور اللہ اگے چکن والے رب اگے چکن والے نہ پریشان ہون گے عرشاں حشر نو او سائے تھلے عرشاں دے کھلون گے اللہ اگے چکن والے
نہ پریشان ہون گے حشر نو او سائے تھلے عرشاں دے کھلون گے وضو والا جسم جاسی نور نال رنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا ہر قسم دی حمد و ثنا عظمت و کبریائی دے ہر قسم دے کلمات اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص نے جو اللہ پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش بگڑیاں بنانے والا ڈبیاں تارنے والا سب دا حاجت روا اور مشکل کشا بھی ہے بے شمار لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام ہون سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین پیغمبر بے مثال صاحب شرف و کمال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار آمینہ دے لال عبداللہ دے در یتیم حبیب خدا محبوب کبریا میرے اور تواڈے دلاں دی بہار پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے حضرات محترم رب العالمین دی مقدس اور پاک کلام قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ اس وقت تواڈے سامنے تلاوت کرنے دی سعادت نصیب ہوئی ہے رب العالمین دی بارگاہ اندر دعا ہے اللہ مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور جو کچھ میں گنہگار بیان کراں درد دل نال دعا فرماؤ اللہ تعالی میرے سمیت سانو ساریاں نو سن سنا کے اس نو سمجھنے دی اس تے غور و فکر کرنے دی اور اس تے مطابق اپنی زندگی نو بسر کرنے دی توفیق عطا فرمائے حضرات پچھلے خطبہ جمعۃ المبارک دے دوران قرآن و حدیث کی روشنی میں نماز کی اہمیت نماز کی فضیلت نماز کا مقام اور مرتبہ اس حوالے نال تسی دوست احباب سماعت فرما چکے ہو اج دے خطبہ جمعۃ المبارک دے دوران جڑا میں موضوع تہاڈے سامنے پیش کرنا چاہنا حضرات دلاں دے رونگٹے کھڑے کر دینے والا اگر رتی برابر بھی ایمان ہوئے گا ساڈے دلاں دی بنجر زمین نو سیراب کر دے گا اگر ساڈے دلاں دے اندر ایک ذرہ برابر بھی مالک دا ڈر ہوئے گا میں اللہ دے کر کھڑا دعوے نال اس بات دا اعلان کر سکنا کہ جس مومن مسلمان نے کلمہ پڑھیا اپنے دل دے اندر اللہ دا ڈر رکھ دے یقیناً اج دا خطبہ جمعہ سن کے میں اللہ دے حضور دعا بھی کرنا اور یقین بھی رکھنا انشاءاللہ اج تو بعد میرا او پرا جڑا اگے نماز اندر سستی کر دے غفلت کر دے لاپرواہی کر دے نماز نال پیار نہیں کرتا یقیناً انشاءاللہ اگر تواڈے دل و دماغ دیاں کھڑکیاں حاضر ہون تسی دلی طور تے دماغی طور تے حاضر ہوو انشاءاللہ اج تو بعد اللہ دی رحمت دے نال میں اس بات دا اعلان کرنا کہ او بندہ کدے بھی نماز اندر سستی نہیں کرے گا اتنا اہم موضوع بے نماز کا انجام کہ بے نماز دنیا تے اللہ نو کی سزا دیندے نے اور کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو اللہ کیسی عبرتناک سزا دیں گے آئیے ذرا توجہ کرنا دھیان کرنا نماز دی اہمیت و فضیلت اس بات نو سمجھو کہ نماز دا مقام کتنا ہے نماز اللہ دے ہاں کتنا بڑا عمل ہے قرآن و حدیث دی روشنی اندر
نماز دی فضیلت کی ہے دنیا دے اندر جب تک سانو کسے کم دا یا سانو کسے بھی بات دا اچھی طرح علم نہ ہو جائے اسی انی دیر تک وہ کم نہیں کر دے جدو کم دی اہمیت دا اندازہ ہو جاندا ہے اسی فوراً وہ کم بھج کے کرنے آ کیوں سانو نفع نظر آندا ہے سانو اس دے اندر فائدہ نظر آندا ہے آ میرے بھائی آ میں تینوں دساں نماز پڑھن دے فائدے کنے نے اور بے نماز تے اللہ ناراض کتنے ہوندے نے آئیے ذرا توجہ کرنا دھیان کرنا قرآن پاک اندر اللہ پاک نے بے شمار مقامات تے بلکہ اگر تم دلی طور تے حاضر ہوویں اج میں تینوں قرآن دی بارش کر دیاں گا قرآن دے تیاں پاریاں وچوں میں اج تینوں ثابت کر دینا کہ ویکھو قرآن دے تی پارے نے اور قرآن دے ہر پارے اندر اللہ نے نماز دا حکم دیتا ہے قرآن دے تی پارے نے تیاں پاریاں چوں میں تینوں ثابت کراں گا کہ نماز کتنا بڑا عمل ہے اور میرے بھائی اس عمل دی اہمیت دا اندازہ اس بات تو بھی لگایا جا سکتا ہے کہ قرآن دے تیاں پارے اندر اللہ نے نماز دی ادائیگی دا حکم دیتا ہے آئیے ذرا توجہ کرنا تیار کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے پیار محبت نال درود پڑھیا کرن آقا دا امتی ہون دا حق ادا کریا کرن آقا دے درود پڑھے گا تینوں ملے گا کی اللہ دے محبوب نبی فرماندے نے جیڑا بندہ بخاری مسلم دی حدیث جیڑا بندہ میری ذات تے ایک دفعہ درود پڑھدا پیار محبت نال ایک دفعہ درود پڑھدا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک آسمانا تو اس بندے تے اپنی 10 رحمتاں دے نزول فرماندے نے اس بندے دے اللہ زندگی دے 10 گناہ معاف کر دیندے نے جنت دے اندر اللہ 10 درجے بلند کر دیندے نے آقا دا نام آئے کنجوسی نہ کریا کر بخل تو کم نہ لیا کر میرے تیرے پیر کولو سوال کیتا گیا آقا جی اس کائنات اندر سب تو بخیل بندہ کیڑا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے اے نہیں جی آکھیا پیسہ کما لوے تے پیسے نو کٹ لوے نپ لوے بینک بیلنس بنا لیندا ہے اپنی ذات تے خرچ نہیں کردا او بندہ بخیل نہیں آقا جی بخیل کون ہے آقا فرماندے نے سب تو بڑا بخیل اس کائنات اندر او بدبخت انسان ہے جن دے سامنے میرا نام آندا تے درود نہیں پڑھدا کنجوسی کردا ہے آقا دا نام سن کے درود نہیں پڑھدا اے فضائل درود ایک بڑا اہم موضوع ہے پھر انشاءاللہ اللہ نے موقع دیتا ہے اس موضوع تے بات ہوئے گی لیکن تینو درود دی فضیلت دے کے تیرے دل اندر تڑپ اور محبت پیدا کرنا چاہنا آقا دا نام آئے درود پڑھیا کر درود پڑھیں گا تینو ملے گا کی ساری کائنات دے سردار نبی نے فرمایا ہے جیڑا بندہ اذان سندا ہے اذان سنن تو بعد میری ذات تے درود پڑھدا ہے اللہم صلی علی محمد مکمل درود پڑھدا ہے پھر اذان دی مکمل دعا پڑھدا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں حلت لہو شفاعتی یوم القیامہ آقا فرماتے ہیں جڑا بندہ میری ذات تے اذان سن کے درود پڑھدا ہے کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے دی سفارش کرنا میرے واسطے واجب تے ضروری ہو جائے گا پیغمبر دے درود پڑھیا کر ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے سینے پاک تے اللہ دا قرآن نازل ہویا اللہ فرماندے نے فی جناتین یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر اللہ فرما دینے کل قیامت دا دن ہوئے گا آ میں تینوں بے نماز دا انجام دساں بے نماز دے نال اللہ کتنے ناراض نے اللہ دا کتنا عذاب بے نماز تے نازل ہوئے گا چھڈ دے نمازاں دی سستی چھڈ دے نمازاں دے اندر غفلت کرنا اللہ فرما دینے کل قیامت دا دن ہوئے گا
اینج کر کے نا جنتی جنت میں چلے جان گے، جہنمی جہنم میں چلے جان گے۔ اے جنتی لوگ جڑے نے نا اللہ نال گلاں کرن گے، اللہ دے نال گلاں کرن گے۔ فی جناتیاں تسالون، رب دے قرآن نے نقشہ بیان کیتا ہے۔ اے جنتی رب نو کہن گے اللہ سونے دنیا تے اسیں فیصل کلونی دے اندر کٹھے رہنے سن، ساڈیاں دیواراں سانجیاں سن، اسیں اکو محلے وچ رہنے سن، ایک گھر دے وچ رہنے سن۔ اللہ جی ایک برادری سی، ایک خاندان سی، ایک قبیلہ سی۔ اج سانو ساڈے عزیز نظر نہیں آ رہا، سانو ساڈے پڑوسی نظر نہیں آ رہا، سانو ساڈے عزیز و اقارب نظر نہیں آ رہا۔ اے جنتی اللہ کولو سوال کرن گے، اللہ جی ساڈے نال دے ساتھی کتے، ساڈے پڑوسی کتے، ساڈے پین پائی کتے، ساڈے عزیز و اقارب کتے؟ اے اللہ کولو سوال کرن گے۔ اللہ پاک فرمان گے او تے میری جہنم دے وچ چلے گئے نے، جہنم دی اگ دا ایندھن بن گئے نے، جہنم دی اگ دا بالن بن گئے نے۔ اے جنتی اللہ نو کہن گے اللہ سونے اسی انہاں نال ملاقات کرنا چاہنے ہاں، ساڈی انہاں نال ملاقات کرائی جائے۔ اللہ پاک فرمان گے ایتھوں بیٹھے ہاں تسی بولو، انہاں تک تہاڈیاں آوازاں میں پہنچا دیاں گا۔ اے بندے کہن گے فی جناتین یا تسالون، اللہ اکبر اللہ۔ اے جنتی سوال کر رہے نے، کنہاں نوں سوال کر رہے نے؟ انل مجرمین، مجرماں نوں سوال کر رہے نے۔ کیڑے مجرم؟ رب دے باغی مجرم، رب دے نافرمان بے نماز مجرم۔ اے بے نمازاں نوں سوال کر رہے نے، رب دی جہنم وچ جان والیاں نوں سوال کر رہے نے۔ آندے نے دسو نا ما سالک کم فی سقر، او کیوں تسی جہنم وچ چلے گئے؟ کس عذاب دی وجہ تو تسی جہنم دی اگ دا ایندھن بن گئے؟ تسی کیڑا ایسا عمل کردے سی جی دی وجہ تو اللہ پاک نے تانوں جہنم دی اگ دا ایندھن بنا دتا؟ اے جہنمی اپنی زبان حال نال اقرار کرن گے۔ توجہ میری طرف حضرات، اے جہنمی لوگ خود اپنی زبان نال بول کے کہن گے قالو لم نک من المصلین، او تسی دنیا تے نمازاں پڑھ دے سی، اسی نماز نہیں سا پڑھ دے، تسی اذان مل دی اللہ اکبر اللہ اکبر، تسی فوراً مسجد دی طرف رخ کر دے، تسی فوراً مسجد دی طرف چلے جان دے، تسی نماز پڑھ دے سی، اسی نماز نہیں سا پڑھ دے، تسی پنج وقت دی نماز دے پابند سی، اسی نماز دے منکر سان۔ بلکہ ایتھے ہی بس نہیں، وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، اللہ دے قرآن نے ایک اور جرم بھی انہاں دا بیان کیتا ہے، بے نمازیاں دا، مشرکان دا، جہنمیاں دا۔ اللہ فرماندے نے اے رب دی جہنم وچ کیوں گئے؟ اس واسطے کہ اے نمازیاں نو پچکراں کردے سن، نمازیاں نو مذاق کردے سن۔ اج محلے وچ اگر کوئی بندہ اذان سن کے باہر نکل ہی آندا ہے نا، محلے دے وچ چوکاں چ بیٹھے لوگ آندے نے ویکھو حاجی جا رہا ہے، ویکھو جنمازی جا رہا ہے۔ اوہی بندہ ہے نا جڑا کل تک ساڈے نال آوارہ گردیاں کردا سی، کل تک ساڈے نال بدماشیاں کردا رہا ہے، کل تک ساڈے نال اینے دنیا دے سارے دھندے کیتے نے، ویکھو اج نمازی بنیا پھردا ہے، سو چوہے کھا کے بلی حج کرن چلی ہے، ویکھو نمازی بنیا پھردا ہے۔ نا میرے بھائی، نمازیاں نو مذاق بھی نہ کریا کر۔ اللہ پاک نے جہنمیاں دے چار عیب بیان کیتے نے جنہاں دی وجہ تو جہنم وچ جان گے۔ اے جنتی سوال کر رہے نے تہاڈا کی جرم ہے جن دی وجہ تو تسی رب دی جہنم وچ چلے گئے؟ اے اپنی زبان نال اقرار کرن گے، ایک تے اسی نماز نہیں سا پڑھ دے، دوسرا نمازیاں نو مذاق کر دے سا۔ نماز پڑھیا کر، نمازیاں نو مذاق نہ کریا کر۔ نماز دی اہمیت سمجھ، نماز دا مرتبہ سمجھ۔ کنن ساری کائنات دے سردار جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لے، اول ما یحاسب به العبد یوم القیامہ یا السلام۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، بخاری مسلم دی حدیث ہے، جگاں دے پیر فرما رہے نے، توجہ میری طرف دھیان کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے دنیا دے اندر نا بچہ سکولے پڑھدا ہے تے سال بعد سکول دی انتظامیہ بچے کولو امتحان لیندی ہے، تسی اکثر نوٹ کر دیو، بچے امتحان جن جاندے نے نا کوسچن پیپر ملدا ہے، کوسچن پیپر دے اوتے سب تو پہلی عبارت تے تحریر ہوئی ہوندی ہے، کوئی سے پانچ سوال حل کریں، پہلا سوال لازمی ہے۔ بچیاں نو پوچھ کے ویکھو، تسی وی سکولاں دے امتحان دتے نے، ٹیچر لکھدا ہے پانچ سوال کرنے نے، پہلا سوال لازمی ہے۔ حضرات توجہ کرنا، دھیان کرنا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے محبوب نبی نے فرما دیتا جے، اول ما یحاسب به العبد یوم القیامہ یا السلام۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، لوگوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی، بندے کولو سب تو پہلا جڑا سوال کیتا جائے گا، نماز دا سوال ہوئے گا، فَإِن صَالُحَتَن صَالُحَ سَائِو عَمَلِهِم۔ آقا فرماندے نے، جڑا بندہ نماز دے عمل وچ کامیاب ہو جائے گا، اللہ باقی بھی عمل آسان کر دین گے، باقی گھاٹیاں بھی آسان ہو جان گیاں، باقی عملہ وچ بندہ بھی کامیاب ہو جائے گا۔ وَإِن فَسَدَت فَسَدَ سَائِرُ عَمَلِهِ، اگر نماز والے عمل وچ ناکام ہو گئے ہوں، اللہ دی قسمیں باقی بھی ناکامیاں ہی ناکامیاں ہیں، زکاتاں جنیاں مردی دتیاں ہون، حج جن مردی کیتے نے، جناب صدقے خیرات جن مرضی کر لے، روزے جن مرضی رکھ لے، اللہ دی قسمیں میری گل تے یقین نہ کریں، لیکن پیر و مرشد جناب محمد رسول اللہ جگاں دے پیر دی گل تے یقین کر لے، آقا فرماندے نے، اگر نماز والے عمل چے کامیاب ہوئے گا تے باقی عملہ چے بھی کامیاب ہیں، اگر نماز وچ سست رہ گیا، نماز وچ تیری کامیابی نہیں ہو سکی، نماز والے عمل تے وچ تو ناکام ہو گئے ہیں، باقی عملہ وچ بھی ناکام ہو جائے گا۔ نواں میرے بھائی، سستی نہ کریا کر، پنج وقت دی نماز پڑھیا کر، با جماعت پڑھیا کر، نماز جیڑی اے بہت بڑا عمل ہے، اپنے آپ نو نماز دی عادت پا لے، نماز دا اہتمام کرنا سکھ لے، اج تو عادت پا لے گا، تینوں ویکھ کے تیرے بچے بھی نماز دے عادی بن جان گے۔ اور میرے بھائی، نماز جیڑی اے ایندے نال تینوں ملے گا کی، آ میں تینوں دساں، نماز پڑھیا تینوں کی ملے گا؟ نبی پاک دیاں حدیثاں دا ترجمہ تیری بولی اندر کر دیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، پال عادت پنج نمازاں پڑھن دیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، پال عادت پنج نمازاں پڑھن دیاں۔ اور رحمان دی گل من، شیطان دی گل نہ من، اذان ہوندی ہے نا، شیطان بندہ لیٹیا تے آندا سو جا کوئی نہیں، ہون اذان ہوئی ہے، اجے 20 منٹ پے نے، کوئی نہیں چلا ہی جانا ہے۔ حضرات جدو 5 منٹ رہ جاندے نے، آندا یار تو اتھے پہنچ دیا نماز کھڑی ہو جانی، کوئی نہیں لیٹ ہو ہی گئے ہاں، بعد چو پڑھ لویں، بعد چو سستی ہو گئی، میرے نماز رہ گئی۔ نہ میرے بھائی، شیطان دی آنکھے نہ لگیا کر، رحمان دی گل من بڑا نظارہ آئے، جے پڑھیے نہ نماز تے نہیں گزارا اے، ہن چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں، بے نمازی ہو کے مرن دیاں، پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ تسی اپنے محلے دے اندر اکثر نوٹ کر دیو، اللہ دی قسم اٹھا کر کے کہنا، ساڈے معاشرے دا کی حال ہو چکا ہے، ہر بندہ ہی بے نماز دنیا تو جا رہا ہے، بزرگ تے بے نماز مر
کر رہا ہے، نوجوان تے بے نماز دنیا تو جا رہا ہے، بچے تے دنیا تو بے نماز جا رہا ہے۔ نہ میرے بھائی نمازی بن جاؤ، نماز بہت بڑا عمل جے۔ آئیے ذرا توجہ کرنا، دھیان کرنا، نماز کتنا بڑا عمل ہے۔ نماز دے بارے اللہ دے محبوب نبی دیاں حدیثاں دا ترجمہ سن لے۔ فجر دے بارے، فجر دے بارے سونے نے فرمایا ہے منافق جو مسیح نہ آیا ہے۔ فجر دی نماز ساڈی اکثر رہ جاندی ہے، عشاء دی نماز بھی سو کے گزار دیتی، صبح دی نماز بھی سو کے گزار دیتی۔ بخاری مسلم دی حدیث ہے، ساری کائنات دے سردار فرماندے نے او لوگو دو نمازاں منافق بندے تے پاری نے، اج تو بعد توبہ کر لو۔ اللہ دے نبی فرماندے نے منافق بندہ عشاء دی تے فجر دی نماز نہیں جے پڑھدا، سستیاں چھڈ دیو، غفلاں تا چھڈ دیو۔ فجر دے بارے سونے نے فرمایا ہے منافق جو مسیح نہ آیا ہے۔ کر لا فکران، کر لا فکران، او ڈبی دنیا چ ترن دیاں، پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، اور نیند پیاری نہ کر، نیند پیاری نہ کر، تو بستر چھوڑ، مومنا دی صف وچ دل نو جوڑ میاں، او نیند پیاری نہ کر، بستر چھوڑ میاں، مومنا دی صف وچ دل نو جوڑ میاں، جے نی خواہشاں، جے نی خواہشاں دین سلامت مرن دیاں، پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ حضرات توجہ کرنا، دھیان کرنا، نماز کتنا بڑا عمل ہے۔ نماز دی اہمیت دا اندازہ اس بات تو بھی لگایا جا سکتا ہے۔ حضرات توجہ کرنا، دھیان کرنا، بے نماز بندہ جڑا نا اللہ دی قسمے نہ رب نو دنیا تے پسند ہے، نہ کل قیامت نو پسند ہوئے گا۔ بے نماز تے کسے کھاتے دا ہی نہیں، بے نماز دا تا کوئی مول ہی نہیں۔ پیرانے پیر عبدالقادر جیلانی سب کو رحمت اللہ علیہ، پیرانے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب گنیا تو طالبین اندر لکھ دینے، جڑا بندہ بے نماز دنیا تو جا رہا ہے، بے نماز بندے نو کدے قبرستان، مسلمانہ دے قبرستان اندر دفن نہ کرو۔ ہو سکتا ہے اوندے تے عذاب ہوئے، اور اوندے تے عذاب مسلط ہون دی وجہ تو باقیاں تے بھی رب دا عذاب آ جائے۔ بے نماز بندہ کدے بھی اللہ نو پسند نہیں جے۔ آئیے ذرا توجہ کرنا، دھیان کرنا، اسی تے نماز پڑھتے نہیں، ساڈی تے نماز نال محبت ہی کوئی نہیں۔ اے ویکھو ساری کائنات دے سردار درود پڑھو، جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان سن لو، اسی تے نماز پڑھتے ہی نہیں نا۔ پاک پیغمبر نے ساری زندگی کسے دا برا نہیں سوچیا، کسے دے بارے بد دعا نہیں کیتی۔ آ میں تینوں ایک موقع وکھاواں، جدو میرے پیر نے انج کر کے او ہاتھ چکے جنہاں نوں رب کدی خالی نہیں موڑدا۔ آ ذرا غزوہ خندق دا موقع ہے، اللہ دے محبوب نبی انج کافراں نال جہاد کر رہے نے، صحابہ کرام دا لاؤ لشکر ہے، انج جناب جہاد کردیاں کردیاں اثر دی نماز چلی گئی، اثر دی نماز دا وقت گزر گیا ہے۔ اللہ دے محبوب نبی نے ویکھیا سورج غروب ہو رہا ہے، نبی پاک دیاں اکھاں ڈل گئیاں۔ اوے امتیا غور کر لے، نبی دی ایک نماز رہی ہے تے نبی نو کنیاں فکراں نے، جن دے بارے اللہ فرماندے نے اے میرے محبوب تہاڈیاں غلطیاں ہے ہی کوئی نہیں، میں پھر بھی معاف کر چھڈیاں نے۔ اینیاں شاناں تے عظمتاں والا ساڈا پیر ہے، او جندے تو بغیر جنت دا دروازہ نہیں کھلنا۔ حضرات توجہ کرنا، دھیان کرنا، جڑا محبوب رب العالمین ہے، سارے نبیان دا سردار ہے، ایک نماز رہ گئی تے کنی فکر ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اینج کر کے سورج وال ویکھیا، سورج غروب ہو رہا ہے، محبوب نبی نے اکھاں وچ آنسو آ گئے، آقا نے زارو قطار رونا شروع کر دیتا ہے، نالے اپنے نبوت والے ہتھاں نو آسماناں دی طرف اٹھا لیا ہے۔ آقا فرماندے نے اللہ جنہاں لوگ دی وجہ تو اج میری عصر دی نماز رہ گئی ہے، تو انہاں دیاں قبراں نوں اگ نال بھر دے۔
اللہ اکبر ایک نماز رہی ہے میرے محبوب دی زندگی وچ بے نماز رات توجہ کرنا دھیان کرنا اج اسی تے بے نماز ٹولیاں دیاں ٹولیاں گروہاں دے گروہ جتھیاں دے جتھے لشکراں دے لشکر پنڈاں دے پنڈ بے نمازی ہوئے پینے اور نہ میرے بھائی نمازی بن جاؤ نماز والا عمل اپناؤ میرے تیرے پیر تے رب دے کنے احسان ہیں کنے انعامات نے لیکن اس دے باوجود ایک دن امی عائشہ صدیقہ مینو حدیث یاد آئی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ دے محبوب نبی کو سوال کر دیاں نے اور سونے محبوبہ تسی رب دی اینی عبادت کیوں کر دے جے ہر وقت جدو ویکھو سجدیاں وچ دن بھی سجدے رات بھی سجدے لیلو نہار اندر سجدے حضرات شب و روز سجدیاں چ گزر رہنے آقا اینی رب نو سجدے کیوں کر دیو اینی رب دی عبادت کیوں کر دیو آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے افلا اکونا عبدن شکورا کیا جس رب نے میرے تے این احسانات کیتے نے میں اس رب دا شکریہ ادا نہ کراں او تیرے تے رب نے احسان نہیں کیتے تینوں انسان بنایا سب تو اعلی مخلوق بنایا اشرف المخلوقات دا درجہ عطا کیتا فرشتیاں نو تیرے کولوں فرشتیاں نو حکم دتا تینوں سجدہ کرن اتنی تیری اہمیت ہے حضرات تینوں بولن واسطے زبان دتی سوچن واسطے عقل دتی حضرات تینوں اللہ پاک نے دیکھن واسطے اکھاں عطا کیتیاں پکڑن واسطے ہاتھ عطا کیتے چلن واسطے پاؤں عطا کیتے اتنی اتنی نعمتاں اور سب تو بڑی نعمت تینوں اپنے محبوب دا امتی بنایا ہے حضرات توجہ کرنا کیا رب تے تیرے تے احسانات نہیں دے بڑے احسانات نے وکھری گل تو بھول گئے ہیں اپنے رب دی یاد تو غافل ہو گئے ہیں نا میرے بھائی آ ویکھ محبوب دا حال ویکھ محبوب دن بھی نمازاں پڑھ رہے نے رات بھی نمازاں پڑھ رہے نے حتیٰ کہ ساری ساری رات قیام ساری ساری رات سجدے بلاخر اللہ نو اپنے محبوب تے ترس آیا قرآن بنا کے نازل کر دیتا فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ فرماندے نے اے تیری بولی وچ ترجمہ کرن لگا حضرات توجہ کرنا کھٹن راتاں مصلے تے نبی پاک دیاں حدیثاں دا ترجمہ رب دے قرآن دا ترجمہ امی عائشہ صدیقہ دیاں گلاں دا ترجمہ کھٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون محبوب دی حالت محبوب دی نماز نال محبت اور محبوب دا نماز نال پیار ویکھ ایویں نہیں سی آقا فرمایا کر دے لوگو نماز میری اکھاں دی ٹھنڈک ہے لوگو نماز میری اکھاں دا سکون ہے کھٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے حضرات توجہ کرنا دھیان کرنا نماز کتنا بڑا عمل ہے اللہ دا سارے دا سارا قرآن نماز دیاں گواہیاں دے رہا ہے نماز دی فرضیت دیاں گواہیاں دے رہا ہے تینوں مینوں چنجوڑیا جا رہا ہے نماز کتنا بڑا عمل ہے آؤ ذرا اللہ دے قرآن دے تی پاریاں وچوں تانوں ثابت کر دینا کہ رب نے ہر پارے اندر نماز دی فرضیت دا حکم دتا ہے پہلا سے پارا اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ترجمہ نہیں کرنا وقت تھوڑا ہے رب دے قرآن دا دوسرا پارا اللہ فرماندے نے حافظو علی الصلوات والصلاۃ الوسطی رب دے قرآن دا تیسرا پارا فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاۃ اللہ دے قرآن دا چوتھا پارا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنودہم حضرات اللہ دے قرآن دا پنجواں پارا ان الصلاۃ
کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ دے قرآن دا چھواں پارا لیکن الراسخون فی العلم منہم والمؤمنون یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک والمقیمین الصلاۃ اللہ دے قرآن دا ستواں پارا وان اقیم الصلاۃ وَاتَّقُوهُ رب دے قرآن دا اٹھواں پارا قُلْ اِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ اللہ دے قرآن دا نواں پارا الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ رب دے قرآن دا دسواں پارا اِنَّمَا يَأْمُرُ مَسَاجِدَ اللَّهِ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وَأَقَامَ الصَّلَاةَ اللہ دے قرآن دا یارواں پارا التَّائِبُونَ الْعَابِدُونَ الْحَامِدُونَ السَّائِحُونَ الرَّاكِعُونَ السَّاجِدُونَ رب دے قرآن دا بارواں پارا وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِنَ اللَّيْلِ اللہ دے قرآن دا تیرواں پارا والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ رب دے قرآن دا چودواں پارا وللہ یسجد ما فی السماوات و ما فی الارض اللہ دے قرآن دا پندرواں پارا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل رب دے قرآن دا سولواں پارا فخلف من بعدهم خلف اضاءوا الصلاة واتبعوا الشهوات اللہ دے قرآن دا ستارواں پارا الذين امكناهم في الارض اقاموا الصلاة واتوا الزكاة رب دے قرآن دا اٹھارواں پارا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون رب دے قرآن دا انیسواں پارا والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ دے قرآن دا اکیسواں پارا اتلو ما اوہی الیک من الکتاب واقم الصلاۃ اللہ دے قرآن دا بائیسواں پارا انما تنذر الذین یخشون ربهم بالغیب واقاموا الصلاۃ اللہ دے قرآن دا تیسواں پارا امن ہوا قانت آنا اللیل ساجدا وقائما رب دے قرآن دا پچیسواں پارا والذین استجابوا لربہم واقاموا الصلاۃ رب دے قرآن دا چھبیسواں پارا سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ دے قرآن دا ستائیسواں پارا فاسجدوا للہ واعبدوا اللہ دے قرآن دا اٹھائیسواں پارا فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض رب دے قرآن دا انتیسواں پارا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اللہ دے قرآن دا تیسواں پارا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر حضرات توجہ کرنا دھیان کرنا اج ذرا اپنے ایمان نال سوچ کے دسیا جے اپنے ایمان نال فیصلہ کریا جے جس بات دا حکم اللہ نے اپنے قرآن دے تیاں پاریاں وچ نازل کیتا ہے اس بات دی کتنی اہمیت ہے اس عمل دی کتنی اہمیت اور ویلیو ہے اللہ دے ہاں نماز ایک ایسا عمل ہے
ਜਿੰਦਾ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਤੀਆਂ ਪਾਰਿਆਂ ਵਿੱਚ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੈ, ਕਿਉਂ ਮੇਰੇ ਭਾਈ ਤੂੰ ਸੁਸਤੀ ਕਰਨਾ, ਕਿਉਂ ਨਮਾਜ਼ ਅੰਦਰ ਗਫਲਤ ਕਰਨਾ? ਆ ਇੱਕ ਹਦੀਸ ਸੁਣ ਲੈ ਔਰ ਆਪਣਾ ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਕਰ ਲੈ ਔਰ ਆਪਣੇ ਦਿਲੋ ਦਿਮਾਗ ਨਾਲ ਫੈਸਲਾ ਕਰ ਲੈ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡਣੀ, ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਸੁਸਤੀ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਰਾਤ ਨੂੰ ਖਾਬ ਵੇਖਿਆ, ਔਰ ਯਾਦ ਰੱਖੋ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਦਾ ਨਬੀ ਹਰ ਨਬੀ ਦਾ ਖਾਬ ਵਹੀ ਹੋਇਆ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਜਿਹੜਾ ਖਾਬ ਵਿਖਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਖਾਬ ਵੀ ਵਹੀ ਹੈ, ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਧਿਆਨ ਕਰਨਾ। ਐਂਡ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਹੋਈ ਨਾ, ਆਕਾ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾ ਕੇ ਆਪਣੇ ਸਿਹਾਬਾ ਦੀ ਤਰਫ ਮੂੰਹ ਕੀਤਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਰਾਤ ਮੈਂ ਖਾਬ ਵੇਖਿਆ, ਖਾਬ ਵਿੱਚ ਮੈਂ ਕੀ ਵੇਖਣਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਇੰਜ ਕਰਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੇਟਿਆ ਹੋਇਆ, ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੇ, ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਕਰੀਬ ਇੱਕ ਫਰਿਸ਼ਤਾ ਖੜਾ, ਉਸ ਫਰਿਸ਼ਤੇ ਦੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਪੱਥਰ ਹੈ, ਇਤਨਾ ਬੜਾ ਪੱਥਰ ਉਸ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਚੁੱਕਿਆ ਹੋਇਆ। ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੇਟਿਆ ਹੋਇਆ, ਇਹ ਫਰਿਸ਼ਤਾ ਇੰਜ ਪੱਥਰ ਜਨਾਬ ਪਿੱਛੋਂ ਦੀ ਲਿਆ ਕੇ ਇੰਜ ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਵਿੱਚ ਮਾਰਦਾ, ਉਹਦਾ ਸਿਰ ਜਿਹੜਾ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦਾ, ਪੀਤੀ ਪੀਤੀ ਹੋ ਜਾਂਦਾ, ਮਿਲਿਆ ਮੇਟ ਹੋ ਜਾਂਦਾ, ਪੁਰਜ਼ਾ ਪੁਰਜ਼ਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਇਹ ਜਨਾਬ ਪੱਥਰ ਦੂਰ ਚਲਾ ਜਾਂਦਾ, ਫਰਿਸ਼ਤਾ ਪੱਥਰ ਪਕੜਨ ਜਾਂਦਾ, ਵਾਪਸੀ ਆਉਂਦਿਆਂ ਨੂੰ ਸਿਰ ਦੁਬਾਰਾ ਸਹੀ ਸਲਾਮਤ ਹੋ ਜਾਂਦਾ। ਇੰਜ ਪੱਥਰ ਮਾਰੀ ਜਾ ਰਿਹਾ, ਸਿਰ ਤਬਾਹ ਹੁੰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਪੱਥਰ ਪਕੜਦਾ ਫਿਰ ਮਾਰਦਾ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਇਹੋ ਹੀ ਸਜ਼ਾ ਮਿਲਦੀ ਰਹਿਣੀ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਪਤਾ ਜੀ ਇਹ ਕੌਣ ਬੰਦਾ ਹੈ? ਅੱਲਾ ਮੇਰੀ ਤੋਬਾ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤੋਬਾ ਕਰ ਲਓ, ਇਸਤਿਗਫਾਰ ਕਰ ਲਓ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਲਓ, ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਿੜਗਲਾ ਲਓ, ਮਾਫ਼ੀਆਂ ਦੇ ਕਲਮ ਹੁਣ ਫੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਲਓ, ਮਾਫ਼ੀਆਂ ਦੇ ਕਲਮ ਹੁਣ ਫੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਗੱਲ ਇਹ ਪਸੰਦ ਤੈਨੂੰ ਢੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਚੰਗਾ ਹਾਂ ਖਾ ਮੰਦਾ ਹਾਂ, ਚੰਗਾ ਹਾਂ ਖਾ ਮੰਦਾ ਹਾਂ, ਆਖਰ ਤੇਰਾ ਬੰਦਾ ਹਾਂ, ਆਂਦੇ ਆਂਦੇ ਮੈਥੋਂ ਦੇਰ ਹੋ ਗਈ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਮਾਫ਼ੀਆਂ ਦੇ ਕਲਮ ਹੁਣ ਫੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਔਰ ਤੇਰੀਆਂ ਅਤਾਵਾਂ ਅੱਗੇ, ਤੇਰੀਆਂ ਅਤਾਵਾਂ ਅੱਗੇ ਮੇਰੀਆਂ ਖਤਾਵਾਂ ਕੀ, ਤੇਰੀਆਂ ਅਤਾਵਾਂ ਅੱਗੇ ਮੇਰੀਆਂ ਖਤਾਵਾਂ ਕੀ, ਤਨਾਂ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਨੇ ਸੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਮਾਫ਼ੀਆਂ ਦੇ ਕਲਮ ਹੁਣ ਫੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਗੱਲ ਇਹ ਪਸੰਦ ਤੈਨੂੰ ਢੇਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਧਿਆਨ ਕਰਨਾ। ਆਓ ਜ਼ਰਾ ਆਖਰੀ ਬਾਤਾਂ ਕਰੀਏ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਆਕਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਇੱਕ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਿਹਾਬੀ ਨੇ ਸਵਾਲ ਕਰ ਦਿੱਤਾ, ਆਕਾ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਇਤਨੀ ਖਲਕਤ ਹੋਏਗੀ, ਇਤਨਾ ਆਦਮ ਹੋਏਗਾ, ਇਤਨੀ ਬਾਬਾ ਜੀ ਆਦਮ ਦੀ ਔਲਾਦ ਹੋਏਗੀ, ਇਤਨੀ ਨਸਲ ਹੋਏਗੀ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਦੀ, ਇਤਨੇ ਜ਼ਿਆਦਾ ਲੋਕ ਹੋਣਗੇ, ਇੰਨਾ ਰਸ਼ ਹੋਏਗਾ, ਆਕਾ ਜੀ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸਿਆਣੋਗੇ, ਆਕਾ ਜੀ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪਹਿਚਾਨੋਗੇ? ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕਰ ਦਿੱਤਾ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਨੇ ਬੜਾ ਪਿਆਰਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਦੁਆ ਕਰ ਅੱਲਾ ਪਾਕ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਤੜਪ ਨਸੀਬ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਡਾ ਨਮਾਜ਼ ਨਾਲ ਪਿਆਰ ਨਸੀਬ ਫਰਮਾਏ, ਨਮਾਜ਼ ਦਾ ਲਗਾਓ ਔਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਸ਼ੌਕ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਨਸੀਬ ਫਰਮਾਏ, ਔਰ ਦੁਆ ਕਰ ਅੱਲਾ ਪਾਕ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜੀਆਂ ਸੁਸਤੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਨੇ, ਜਿਹੜੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਰਹਿ ਗਈਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਕਮੀਆਂ ਕੁਤਾਈਆਂ ਮਾਫ਼ ਫਰਮਾ ਦੇ, ਆਇੰਦਾ 5 ਵਕਤ ਦੇ ਪੱਕੇ ਸੱਚੇ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾ ਦੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਿਹੜੀ ਮੈਂ ਹਦੀਸ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗਾ ਨਾ, ਜੇ ਤੇਰੇ ਅੰਦਰ ਈਮਾਨ ਹੈ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੂੰ ਕਦੇ ਨਮਾਜ਼ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣ ਲੈ, ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਦੀ ਜਮਾਤ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਨਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਉਹਦੇ ਕੋਲ 100 ਊਂਠ ਨੇ, 100 ਊਂਠ ਜਾਂ 100 ਘੋੜੇ ਹੋਣ, 100 ਘੋੜਿਆਂ ਦੇ ਵਿੱਚ 5 ਘੋੜੇ ਚਿੱਟੇ ਰੰਗ ਦੇ ਹੋਣ, 95 ਘੋੜੇ ਸਿਆਹ ਰੰਗ ਦੇ ਹੋਣ, ਯਾਨੀ ਕਿ 95 ਘੋੜੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦੇ, 5 ਘੋੜੇ ਸਫੈਦ ਰੰਗ ਦੇ, ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਤੇ ਸਹੀ ਨਾ, ਜਿਹੜੇ 5 ਘੋੜੇ ਸਫੈਦ ਨੇ ਉਹ 95 ਸਿਆਹ ਘੋੜਿਆਂ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਆਣਗੇ ਕਿ ਨਹੀਂ ਆਣਗੇ? ਸਿਹਾਬਾ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਉਹ ਤੇ ਦੂਰੋਂ ਹੀ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ
آ 95 کالے نے تے 5 چٹے نے او تے دورو ہی سیانے جان گے وا اللہ تیری قدرت تو صدقے محبوب نبی نے تینوں مینوں تڑپ کس طرح لگائی نماز دی اللہ ساڈے اندر تڑپ پیدا فرما دے نبی پاک دی حدیث دا ترجمہ سن لے تواڈے تو بعد جڑے نبی پاک دا صحابی سوال کر رہا ہے اس سوال دا ترجمہ تواڈے تو بعد جڑے امتی آن گے اسی آئے ہاں دنیا تے سانو اللہ دے نبی نے نہیں ویکھیا اسی سرکار نو نہیں ویکھیا ان کل قیامت پہچان کس طرح ہوئے گی اے سوال کردا صحابی محبوب کولوں تواڈے تو بعد جڑے امتی آن گے آپ دی رسالت اتے ایمان لیان گے اونا نو آقا تسیم اونا نو آقا تسیم کس طرح پہچانو گے قیامت والے دن یعنی کس طرح جانو گے آقا دا جواب سن لو میرے امتیاں دے اوتھے میرے امتیاں دے اوتھے متھے پہ چمکن گے دعا کرو اللہ سانو توفیق عطا فرمائے اور متھے ایویں نہیں چمکنے وضو کریا کر محبوب نے فرمایا میری قیامت دا دن ہوئے گا میری امت دے 5 کلیان چمکدے ہون گے 5 کلیان تو کی مراد چہرہ چمکدا ہوئے گا ہاتھ چمکدے ہون گے بازو چمکدے ہون گے پیر چمکدے ہون گے وضو کریا کر اور جن نے وضو کیتا ہی نہیں اون دے اعضاء کیویں چمکن گے قیامت نو کیویں محبوب دا امتی او سیانیا جائے گا اللہ تینوں مینوں توفیق عطا فرمائے آقا فرماندے نے میرے امتیاں دے اوتھے متھے پہ چمکن گے ہاتھ پیر منہ ارکان چن وانگو دمکن گے امت محمدیہ نو امت محمدیہ نو بڑے اجر لبن گے امت محمدیہ نو بڑے اجر لبن گے اے ساریاں فضیلتاں نماز دے سببوں جے او جنتاں نو جان والا جنت جانا نا سارے نے کوئی انشاءاللہ اللہ سب نو جنت الفردوس دے داخل نصیب فرمائے اللہ اسی گنہگاراں سیاکاراں خطا کاراں اللہ کل قیامت نو حساب نہیں دے سکدے دنیا تے حساب کر رہے ہیں ساڈے کول کچھ نہیں ہے اللہ تیری رحمت نال کام بننا ہے حضرات توجہ کرنا دھیان کرنا جنتاں نو جان والا بس ایک راز جے بہشتاں دی کنجی یارو 5 ویلے دی نماز جے حضرات توجہ کرنا دھیان کرنا بے نماز بندہ جڑا اللہ پاک نو کسے قیمت تے گوارا نہیں جے اللہ پاک نو بندہ بہت برا لگدا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا نماز دا خیال نہیں کردا آ رب دے قرآن دا 16واں پارا سن لے اللہ فرماندے نے فا خالفا من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ بے نماز ہوئے گا اسی اونوں وادی غی جہنم دی ایک وادی دا نام ہے وادی غی اسی اونوں جہنم دی وادی غی اندر سٹنا ہے صحابہ نے پوچھا اللہ دے رسول وادی غی کی شے ہے وادی غی کی چیز ہے اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ دی قسم اٹھا کر کے کہنا تو سنے گا اللہ تیرا دل ہل جائے گا جے تیرے اندر ایمان ہوئے گا اج تو بعد تو کدے نماز ضائع نہیں کرے گا نعوذ باللہ من ذالک اتنی سخت وادی ساری کائنات دے نبی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ وادی غی جہنم دی او وادی ہے جتھے سارے جہنمیاں دی پیپ اور گند جڑا ہے اس وادی وچ ڈگنا ہے اللہ پاک نے بے نمازیاں نو اس وادی وچ سٹنا ہے اللہ اکبر بے نماز بندہ وادی غی وچ جائے گا جنہیں دنیا تے رہ کے نماز دی فکر نہیں کیتی حضرات توجہ کرو اللہ دے قرآن دے ایک اور مقام سن لو اللہ فرماندے نے بے نماز کا انجام ہے نا اللہ زینا ابو سفیان اندی لکی اتار کے نا اے لکی لاؤں دے چھا اللہ زینا ہم فی صلاتی ہم ساہون اللہ دا قرآن آندہ ہے نمازیاں واسطے تباہیے نمازی ہلاک ہو گئے نمازیاں دے پلے کچھ نہیں جے پہنا نمازیاں نو کوئی اجر و ثواب نہیں جے ملنا نمازیاں نو کچھ نہیں جے لبنا کل قیامت والے دن
ਤੁਸੀਂ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ ਹੋਵੋਗੇ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਹੋਵੋਗੇ, ਨਾਲੇ ਨਮਾਜ਼ ਦੀ ਤਾਕੀਦ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਨਾਲੇ ਆਉਂਦੇ ਨੇ ਨਮਾਜ਼ੀਆਂ ਨੂੰ ਕੁਛ ਨਹੀਂ ਲੱਭਣਾ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਧਿਆਨ ਕਰਨਾ, ਮਹਿਬੂਬੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸੀਨਾ ਪਾਕ ਦੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਵੈਲੁਲ ਲਿਲ ਮੁਸੱਲਿਨ, ਨਮਾਜ਼ੀ ਤਬਾਹ ਹੋ ਗਏ, ਨਮਾਜ਼ੀ ਹਲਾਕ ਹੋ ਗਏ, ਨਮਾਜ਼ੀਆਂ ਨੂੰ ਕੋਈ ਅਜਰ ਨਹੀਂ ਲੱਭਣਾ, ਨਮਾਜ਼ੀਆਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਕੁਛ ਨਹੀਂ ਲੱਭਣਾ। ਉਹ ਕਿਹੜੇ ਨਮਾਜ਼ੀ? ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਤਰਜਮਾ ਔਰ ਅਗਲੀ ਆਇਤ ਵਿੱਚ ਤਸ਼ਰੀਹ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ, ਅੱਲਾਜ਼ੀਨਾ ਹੁਮ ਫੀ ਸਲਾਤਿਹਿਮ ਸਾਹੂਨ, ਜਿਹੜੇ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਵਿੱਚ ਸੁਸਤੀਆਂ ਕਰਦੇ ਹੋਣਗੇ, ਕਦੇ ਇੱਕ ਪੜ੍ਹ ਲਈ, ਕਦੇ ਦੋ ਪੜ੍ਹ ਲਈਆਂ, ਕਦੇ ਤਿੰਨ ਪੜ੍ਹ ਲਈਆਂ, ਕਦੇ ਚਾਰ ਪੜ੍ਹ ਲਈਆਂ, ਕਦੇ ਪੰਜ ਪੜ੍ਹ ਲਈਆਂ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਕਰਦਾ ਨਾ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਜਨਾਬ ਨਾਲੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਤੇ ਸਾਨ ਕਰਦੇ, ਲਓ ਜੀ ਸਵੇਰ ਦੀ ਪੜ੍ਹੀ ਹੈ ਜੀ, ਦੋ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ ਜੀ, ਤਿੰਨ ਪੜ੍ਹ ਲਈਆਂ ਨੇ ਜੀ, ਬਸ ਜੀ ਸਵੇਰ ਦੀ ਪੜ੍ਹ ਲਈ ਹੈ ਜੀ। ਔਰ ਨਾ ਮੇਰੇ ਭਾਈ, ਵੇਖ ਅੱਲਾਹ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਨਮਾਜ਼ੀਆਂ ਵਾਸਤੇ ਹਲਾਕਤ ਹੈ, ਨਮਾਜ਼ੀਆਂ ਵਾਸਤੇ ਤਬਾਹੀ ਹੈ, ਐਸੇ ਨਮਾਜ਼ੀਆਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਕੁਛ ਨਹੀਂ ਲੱਭਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੁਨੀਆਂ ਤੇ ਰਹਿ ਕੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਕਦੀ ਇੱਕ ਪੜ੍ਹ ਲਈ, ਕਦੀ ਦੋ ਪੜ੍ਹ ਲਈਆਂ, ਕਦੀ ਤਿੰਨ ਪੜ੍ਹ ਲਈਆਂ। ਔਰ ਜਿਹੜੇ ਐਸੇ ਨਮਾਜ਼ੀ ਹੋਣਗੇ ਨਾ, ਸੁਸਤੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਅਜ਼ਾਬ ਸੁਣ ਲਓ। ਫਵੈਲੁਲ ਲਿਲ ਮੁਸੱਲਿਨ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜਹੰਨਮ ਦੀ ਇੱਕ ਵਾਦੀ ਵੈਲ ਵੈਲ ਵਾਦੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਐਸੇ ਨਮਾਜ਼ੀਆਂ ਵਾਸਤੇ ਬਣਾਈ ਜੇ, ਇਹ ਵੈਲ ਜਹੰਨਮ ਦੀ ਐਸੀ ਵਾਦੀ ਹੈ, ਐਡੀ ਸਖਤ ਵਾਦੀ ਹੈ, ਇਤਨੀ ਦਰਦਨਾਕ ਵਾਦੀ ਹੈ। ਇਸ ਵਾਦੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਤਨਾ ਸਖਤ ਅਜ਼ਾਬ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ, ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਾਰਾ ਦਿਨ ਜਹੰਨਮ ਵੀ ਇਸ ਵਾਦੀ ਕੋਲੋਂ 70 ਦਫ਼ਾ ਪਨਾਹ ਮੰਗਦੀ ਹੈ। ਇੰਨੀ ਸਖਤ ਵਾਦੀ, ਉਹ ਸਖਤ ਵਾਦੀ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਬੇਨਮਾਜ਼ੀਆਂ ਨੂੰ ਸੁੱਟਣਾ ਹੈ। ਆਓ ਫਿਕਰ ਕਰ ਲਓ ਨਮਾਜ਼ ਦੀ, ਆਓ ਨਮਾਜ਼ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾ ਲਓ, ਆਪਣੇ ਦਿਲ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਕਰ ਲਓ, ਆਪਣੇ ਦਿਲ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਪਿਆਰ ਪੈਦਾ ਕਰ ਲਓ, ਨਾ ਨਮਾਜ਼ ਛੱਡਿਆ ਕਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰ ਚੱਲ ਮਸਜਿਦ ਆਮ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰ ਚੱਲ ਮਸਜਿਦ ਆਮ, ਰੱਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਬੰਦਾ ਰੱਬ ਦਾ। ਉਹ ਤੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਨਾ ਪੜ੍ਹੇਗਾ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਬੰਦਿਆਂ ਵਿੱਚ ਨਹੀਂ ਹੈ। ਆ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕਰ ਲੈ, ਧਿਆਨ ਕਰ ਲੈ, ਉਹ ਕਾਹਦਾ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੇ ਅਹਿਸਾਨਾਤ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਏ, ਉਹ ਕਾਹਦਾ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਮਾਜ਼ੀ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਏ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰ ਚੱਲ ਮਸਜਿਦ ਆ, ਰੱਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਬੰਦਾ ਰੱਬ ਦਾ। ਚਿੜੀਆਂ ਕਬੂਤਰ ਨਾਲੇ ਕੁੱਕੜ ਬੋਲਦੇ, ਚਿੜੀਆਂ ਕਬੂਤਰ ਨਾਲੇ ਕੁੱਕੜ ਬੋਲਦੇ, ਗਫਲਤ ਵਾਲੀ ਤੇਰੀ ਉਹ ਗੰਢ ਖੋਲ ਦੇ। ਖੇਸ ਉੱਤੋਂ ਲਾ ਕੇ, ਖੇਸ ਉੱਤੋਂ ਲੈ ਕੇ ਤੇ ਮੂੰਹ ਨਾ ਛੁਪਾ, ਪੰਜ ਵੇਲੇ ਰੱਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਬੰਦਿਆ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰ ਚੱਲ ਮਸਜਿਦ ਆਮ, ਰੱਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਬੰਦਾ ਰੱਬ ਦਾ। ਮੋਮਿਨਾਂ ਨੂੰ, ਮੋਮਿਨਾਂ ਨੂੰ ਲੱਗਦੀ ਪਿਆਰੀ ਏ ਨਮਾਜ਼, ਮੋਮਿਨਾਂ ਨੂੰ ਲੱਗਦੀ ਏ ਪਿਆਰੀ ਏ ਨਮਾਜ਼, ਸੁਣ ਲਓ ਮੁਨਾਫਕਾਂ ਤੇ ਭਾਰੀ ਏ ਨਮਾਜ਼। ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਖੁਦ ਫਰਮਾ ਗਿਆ, ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ, ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਖੁਦ ਫਰਮਾ ਗਿਆ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰ ਚੱਲ ਮਸਜਿਦ ਆਮ, ਰੱਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਬੰਦਾ ਰੱਬ ਦਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰ ਚੱਲ ਮਸਜਿਦ ਆਮ। ਅੱਲਾ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਮੈਨੂੰ ਪੰਜ ਵਕਤ ਦੇ ਪੱਕੇ ਸੱਚੇ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਏ। ਤੌਬਾ ਕਰ ਲਓ, ਤੌਬਾ, ਜਿਹੜੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਰਹਿ ਗਈਆਂ ਨੇ ਅੱਲਾ ਕਮੀਆਂ ਕੁਤਾਈਆਂ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਅਰਜ਼ੀ ਕਰਨੇ ਆ, ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਜਿੰਨੀਆਂ ਕਮੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ। ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਕਦੇ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਸੁਸਤੀ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਅੱਲਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਕਦੇ ਗਫਲਤ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ। ਔਰ ਮੇਰੇ ਭਾਈ, ਰਹਿਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਮਾਫ਼ੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਰਹਿਤਾਂ ਬੜੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਲਚਕ ਦਿੱਤੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਮਾਫ਼ੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਨਮਾਜ਼ ਇੱਕ ਐਸਾ ਮਾਮਲਾ ਹੈ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਮਾਮਲੇ ਅੰਦਰ ਵੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਮੈਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਔਰ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਖਰੀ ਹਦੀਸ ਸੁਣ ਲਓ, ਮੈਂ ਬਾਤ ਖਤਮ ਕਰਨਾ। ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਫਰਮਾਇਆ,
بین العبدی و بین الکفری ترک الصلاۃ. آقا فرماندے نے مسلمان بندے دے درمیان اور کافر دے درمیان اگر کوئی چیز فرق کر دیے تے نماز ہے. اس حدیث تو پتہ یہ چلے ہے جڑا نماز پڑھتا ہے وہ مسلمان ہے, جڑا نماز نہیں پڑھتا ہوندا اسلام نال کوئی تعلق نہیں, مسلمان نال کوئی تعلق نہیں. آؤ نماز پڑھو. آ ویکھو نا دنیا دے معاملے اندر نا تسی آکھو گے رب نے اسی کلمہ پڑھیا نماز نہیں پڑھی تے سانو کافر بنا دیتا ہے. حضرات توجہ کرنا, میں تینوں مثال دے کے سمجھا دینا. کوئی بچہ نا سکول ادارے چ پڑھتا ہے, مدرسے چ پڑھتا ہے, اٹھ دس چھٹیاں کر لیندا نا, اٹھ دس چھٹیاں چھٹیاں ہو گئیاں, ادارے والے نا خارج کر دیندے نے, نا خارج. بھی آج تو بعد تیرا ادارے چ نا خارج ہو گیا, اسی تینوں نہیں رکھنا. اگر ادارے والے انہیں غیرت مند نے تو دس چھٹیاں کریں تینوں مدرسے تو خارج کر دیں, جے تو نماز نہ پڑھے تے رب تینوں دین تو خارج کیوں نہ کرے. آؤ میرے بھائی نمازی بن جاؤ. جڑا بندہ نماز نہیں پڑھتا رب نے ان کا مسلمانوں نال تعلق ختم کر دیتا ہے. اللہ سانو پنج وقت کا پکا سچا نمازی بنائے. وآخر دعوانا الحمدللہ.